ماشاءاللہ۔ اڳوں ہی ݙیسو، پچھوں ݙیسو بھائی جان۔ اے کیویں؟ ݙو ݙو پاسوں ݙیسو۔ اڳلا ہی ݙیسو، پچھلا ہی ݙیسو۔ السلام علیکم ویورز، میں ہاں عمر فاروق، تساں ݙیکھدے پئے میرا یوٹیوب چینل عمر آفیشل۔ امید کرینا سارے دوست ٹھیک ہوسو۔ ماشاءاللہ اڄ بارش ہی بارش ہے تے یارو اڄ لیندے پئے ہیں انشاءاللہ کراچی دا چکر۔ میرے نال عصمت پتریر ہے، میں کہ چلو یار اڄ گپ شپ وی لڳسی، سارے دوستاں دے نال گپ شپ وی لویساں، سارا ماحول وی ݙکھیساں تے تہاکوں ساریاں کوں ملویندا پیاں۔ پہلے عصمت پتریر۔ عصمت بھائی۔ السلام علیکم۔ کیویں حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک۔ چنڳے وے؟ الحمدللہ۔ خیر نال جلدے پئے ہیں؟ انشاءاللہ، اللہ دے حکم نال۔ اڄ تاں یار بارش ٻہوں مزے دی نہیں لتھی پئی۔ اے یونیورسٹی کول پھرتے ڈیرے والے پاسے ہے۔ ایویں نا؟ ہاں، بروہے والے پاسے تے پھرتے کول آئے۔ یارو بارش شروع ہے، تہاکوں پہلے بارش دا ماحول ݙکھینا۔ اللہ دے حکم نال سارے دوست دعائیں چ یاد رکھو کہ ساݙا سفر اللہ دے حکم نال چنڳا گزرے۔ اللہ پاک سارے دوستاں کوں خوش رکھے، خوش رہو، آباد رہو۔ ٻہوں زبردست موسم بݨا کھڑے، ٻاہر دا ماحول ݙکھینا یار۔ بڑا پائے بارش، چنڳی دھوڑ دی بارش ہے۔ موسم تاں ٻہوں زبردست بݨا پئی ہے، لیکن موبائل کوں ٻاہر نہ کڈھ سڳدا اس واسطے کہ موبائل سنہا تھیسی۔ ݙیکھدے پئے وے۔ بس ہݨ پہنچݨ والے ہیں اساں خیر خوشی دے نال، اللہ دے حکم نال قریشی موڑ دے اُتے۔ یاراں کوں نا اڄ تاں سارا ماحول ݙکھیساں، جے تک ٹرسوں تے اللہ دے حکم نال یاراں کوں سارا روڈ دا نظارہ وی کرویساں تے کوشش کریساں یاراں ساریاں بھراواں دوستاں کوں کراچی تک ماحول ݙکھیساں۔ اساں پہنچ آئے ہیں قریشی موڑ تے، اتھوں پھرسوں اُتے۔ اے رستہ انوں وی ویندا ہئی، میں کہ چلو یاراں کوں قریشی موڑ ݙکھاواں، اے رستہ ویندا پئے قریشی موڑ ݙکھاواں، اس واسطے اساں اُتے پھردے پئے ہیں۔ اے ہے ساݙا ڈیرہ اسماعیل خان دا قریشی موڑ۔ لیکن اساں تقریباً 5 the time ہے، 5 the time دی وجہ کول حالے کوئی او کونی، رش مش ہے کونا بالکل۔ ݙیکھدے پئے وے ہر شے دکاناں مکاناں بند ہن۔ ماشاءاللہ روڈ کوں تاں بھیڑی بھیڑی ودن۔ روڈ تاں زبردست بݨا پئی ہے۔ بس اے اساں ہݨ اساں مڑ ڳئے ہیں اپݨی بھرے کھڑن یارو، سارے روڈ بھرے کھڑن ایندے پاݨی دے۔ اے ہے ساݙی ڈیرہ اسماعیل خان بکھر والی پل، جیکوں اساں آہدے ہیں بکھر والی پل، اساں اوندے تے آ ڳئے ہیں۔ ماشاءاللہ دریا دا جوبن ہی جوبن ہے۔ پل دا ہی جوبن ہے۔ پل دا تاں ایویں جوبن تھیا پئے عصمت، جو حال لڳدے دریا کول پل ہی پاݨی۔ ہاں۔ ݙیکھدے پئے وے یارو، اے چلاوے یار، ویپر چلاوے۔ اتھاں تاں بالکل جیڑھا اندھا تھیا وے ذرا دے۔ ݙیکھو یارو، لیکن ہݨ نہ میں کوشش کریندا ودا بھراواں دوستاں کوں، میں کہ چلو ساری بݨا کے ݙکھاواں ویڈیو، لیکن اے جیڑھی بارش ہے نا، بارش دی وجہ کول نا تھوڑا دھندلی آندی پئی۔ پہنچ ڳئے ہیں بکھر، خیر نال اساں اتھوں ناشتہ کریسوں۔ عصمت پتریر کے شے کھاسیں؟ بس کوئی شے، جے شے مل ونڄے۔ اچھا، جے شے مل ونڄے۔ کزن آہدے جے شے مل ونڄے۔ چلو میں کہ ناشتہ کریسوں۔ میری کوشش ہے جو کوئی سکا ناشتہ گھنسوں چا جو گݙی دے وچ بندہ کھا سڳے۔ رکدے نہ ہے جو سفر اساں اتنا کڈھ ویسوں، اللہ دے حکم نال ݙکھینا یاراں کوں بس بکھر دا بازار دا ماحول۔ بکھر فی الحال بکھر سارا بند پئے تھیا۔ ݙیکھو بس کتھاں ساکوں ناشتے والا ملدے۔ اللہ پاک خیر کرے۔ بکھر تاں پہنچ آئے خیر دے نال۔ ناشتہ ݙیکھدے آندے ہیں کتھائیں ساکوں ناشتے والا ٹکرسی تے بعد اللہ دے حکم نال اساں ناشتہ گھنسوں حلوہ پوری، کیونکہ او سکا ناشتہ ہوسی، اوں ناشتہ کرݨ دی ٻئی چس ہوسی۔ یارو، اساں پہلے گھندے ہاسے سرائے کرشنا والا روڈ نا، بس اوندے کول بھائی چلو صحیح ہے، ایہو روڈ صحیح ہے، ایہی روڈ کوں گھن ونڄوں۔ اے ہے نوتک بیل والا روڈ، اے بݨدا ودا ہے، اللہ کریسی جو امید کافی ہے، میں وچوں چکر لائے تاں اے روڈ بݨدا ودا ہے، امید کافی ہے، انشاءاللہ بݨ ڳیا ہوسی۔ اللہ دے حکم نال۔ پتریر ایہو نہیں ݙسدا، میکوں ناشتے والا نہیں ݙسدا کوئی۔ ناشتہ ݙیکھدے ہیں یار۔ ناشتہ اساں اڳوں تے ونڄ کے تے ݙیکھدے ہیں اساں۔ بکھر یارو اساں کراس کریندے پئے ہیں، سارے یاراں کوں دعاواں دی اپیل ہے کہ اڄ نا تہاکوں سفر ݙکھیندے پئے ہیں اللہ دے حکم نال کراچی دا۔ کراچی دے سفر تے ویندے پئے ہیں تے سارے یاراں دوستاں کوں تقریباً کوشش کریساں سارا ݙکھیساں ماحول، جتنا اساں چلسوں راہندے تے یاراں دوستاں کوں ݙکھیسوں راہندے۔ اساں پہنچ ڳئے ہݨ تونسہ کینال، جیڑھی تونسے کول ہیڈ کول جیڑھی نہر نکلدی پئی ہے نا، یاراں کوں ݙکھیندا، ٻہوں مزے دا سفر ویندا پئے۔ سارے یاراں بھراواں دوستاں دے دعائیں ساݙے نال ہن۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، جیندے ہووو، خوش رہو، خوشحال رہو۔ اساں خیر خیریت نال تونسہ کینال کول کراس کیتی ویندے ہیں تے تہاکوں ݙکھیندا اڳوں دا ماحول، بڑا مزہ آندا پئے۔ سارے دوستاں کوں مس کریندا پیاں۔ عصمت پتریر وی، عصمت پتریر۔ میں گݙی چلیندا پیاں۔ اچھا۔ ݙیکھساں ہݨ تے۔ ہاں۔ تے ڳالھ تیرے نال میں کریساں۔ اچھا، صحیح ہے۔ خفا نہ تھیوے۔ نہیں، بالکل صحیح ہے۔ یار، ہݨ اے پتریر the number جنہاں میں آساں وا یاراں کوں ݙکھیساں، تے ہݨ ݙکھیندا تاں کوئی نہر دا ماحول۔ حالے اوندا نمبر، اوں گݙی چلاوݨی ہے، 500-700 کلومیٹر چلاوݨی ہے۔ تے میں تاں اپݨا مزے کرینا نا، تے تہاݙے نال گپاں ہی لینا نا، گانے بھی سݨدے ہیں، گپ شپ لیندے ہیں۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال سارا جوڑ توڑ سندھ تاں ضرور ݙکھیسوں اللہ دے حکم نال۔ سکھر والے کھجوراں، کیلے۔ سکھر والے کھجوراں ہی کھاسوں تے کیلے ہی کھاسوں۔ گھوٹکی تے کشمور نہیں ویندے، مطلب یا گݙی کھسوا کھڑو۔ ٹھیک، ٹھیک ہے۔ اللہ پاک رحم کریسی یار۔ اللہ دے حکم نال۔ مزہ آندا پئے یارو، ٻہوں مزہ آندا پئے، گپ شپ بھی لڳدی پئی ہے۔ یاراں کوں ݙکھیندا اڳوں دا ماحول۔ یارو، اے عصمت پتریر ہے نا، ایکوں میں منع بھی کرینا بھئی اس 200 توں نہ نیندی کر گݙی کوں۔ اے اکا جیڑھا نا گݙی کوں ایویں چلیندے تے ماشاءاللہ ساݙی گݙی نہیں ساݙے کول، اڄ ساݙے کول اللہ پاک ساکوں جہاز ݙتے۔ اے ہے نہر، جیڑھی تہاکوں نہر ݙکھیندا آندا ہمی، اے نہر ہے۔ ساری ݙیکھدے پئے وے یارو، اللہ پاک ساکوں جہاز ݙتے تے جہاز اُتے، جہاز چلدا ملدا نہیں رہندا۔ اللہ پاک رحم کرے، خیر خیریت نال پہنچ ونڄوں سارے دوستاں کوں۔ اڄ سندھ سکھر دا ماحول تے جتنے بھی دوست ساݙے چینل دے اُتے نویں ہن، انہاں دوستاں کوں تاں خاص طور ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ تساں دوستاں دیاں دعائیں ہوندیاں ہن، حوصلہ افزائی ہوندی ہے، میرا دل خوش تھیندے۔ تے میں مزید بھی اچھی ویڈیو بݨاوݨ دی کوشش کرینا۔ میں آہدا میرے دوست ویور جیڑھے ہن نا، خوش رہون۔ اللہ پاک انہاں کوں خوش رکھے، جیندے ہوون، خوش رہون تے خوشحال رہون۔ میرے کوں توں اے ڳالھ ݙسا عصمت، اے چھت جو ہے، اے اُتے، اے کوئی کھول چا، میں ٻاہر نکلدا یار۔ جیڑھے ویلے بندہ گݙی چلیندا پیا ہوندے تاں مجبور ہوندے، لیکن جیڑھے ویلے گݙی نہیں چلدی پئی ہوندی تاں ہݨ ساݙا بھی حق بݨدے کہ اساں گݙی سلو کرݨی پوسی۔ بس سلو کر نا یار، گݙی سلو کر، وت توں جیویں آکھسیں میں اونویں نہ کریساں۔ چھت کوں کھول، چھت کھلیسیں، میں نکلدا ویوراں کوں ٻاہر دا نظارہ ݙکھینا جو ویور میرے خوش تھیون۔ دوستو، میں نکلدا پیا اتوں تے سارے یاراں کوں سارا ماحول ݙکھینا ایں سائیڈ دا۔ وئی اللہ یار۔ ہائے ہائے۔ میکوں لڳدے توں صحیح مار چا ݙتی ہے ولا گݙی کوں، ہے نا؟ میں جو ٻاہر نکلاں، سن روف جو کھولے تاں چوکھی چلا ݙتی وی۔ سپیڈ ہی چنڳی بھیڑاں لڳ ڳئے نا۔ میں تاں ملتان ہاں، اساں جلدی جلدی نا۔ آئے تاں ہے۔ راستہ ٻہوں مزہ کریندا پئے تے سفر وی ٻہوں مزہ کریندا پئے۔ اڄ جیڑھا نا ساݙے کول تے آپ کوں پتہ ہے یارو، اڄ تہاکوں سارا سندھ، کوئی توڑ کراچی دا اڄ تہاکوں سفر ݙکھیندے پئے ہیں، گپ شپ لیسوں۔ تے میں ہݨ اتھوں کول اُتے نکلا ہویا ہم نا، اس ݙیکھدے پئے وے۔ اتھوں کول اُتے نکلاں، بس بال مال ونڄا سٹن۔ تے جتنے دوست ساݙے چینل تے نویں ہیں، جنہاں کوں چس آندی پئی، مزہ آندا پئے، انہاں دوستاں کوں تاں خاص طور ریکویسٹ ہے، ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ میرے پل آ ڳئی ہے۔ گیٹ ہے، گیٹ۔ اے یارو گیٹ ہن، جیڑھے ویلے پاݨی کوں ودھ گھٹ کریندن۔ اے او گیٹ ہن۔ اے سارا اے جھا دا ماحول سارے یاراں کوں ݙکھے۔ یارو، بس ہݨ کجھ کھاوݨ پیوݨ دی گھندے ہیں، اللہ نے، اللہ دا، ایندے توں تہاکوں گݙی دا ماحول ݙکھاواں، کیڑھی گݙی تے چڑھے ودے ہیں، اللہ پاک۔ یارو، پہنچ آئے ہیں، اتھوں کجھ کھاوݨ پیوݨ دی گھندے ہیں، بڑا گپ شپ لڳی ہے، مزہ آئے سارے دوستاں دے نال۔ گݙی دا ماحول ݙکھاواں یاراں کوں۔ گھنے یار۔ کیڑھی ہے؟ یارو، اے سے ساݙی موٹر۔ شکر ہے، الحمدللہ۔ آٹومیٹک گݙی ہے، زبردست گݙی ہے۔ ٻہوں مزے دا ماحول بݨا پئے ایں جاہ دا۔ بہرحال، میں کہ سارے دوستاں کوں اڄ سارا نظارہ تاں ضرور ݙکھاواں ویندا نا۔ اڄ تاں اونویں ویسے وی مزے دی ݙیہاڑ بݨی کھڑی ہے۔ ایں پاسے نہر ہے، میں اوں پاسے ٹپدا ہاں، ساریاں یاراں کوں ݙکھینا اوں پاسے ٹپ کھڑی۔ ایں جاہ دا پتہ نہیں کیڑھی جاہ ایکوں سݙیندن۔ کوئی بوتل تاں گھنے چا، سٹنگ۔ اچھا، تے یار، میں اوں سائیڈ تے ٹپدا، انوں اے ٹرک آ ڳیا۔ بڑی مزے دی جاہ ہے، بڑا مزے دا نظارہ ہے، تے سارا ماحول بݨا پئے۔ میں آکھیا یاراں کوں نا، ایں جاہ دا ماحول تے ݙکھاواں نا خوامخواہ۔ ݙیکھو یارو، اے ݙیکھدے پئے وے، اے ہے ساری نہر۔ آ پل ہے سامݨے۔ ٻہوں زبردست ماحول اڄ دا، موسم تاں اڄ ٻہوں ماشاءاللہ زبردست بݨا پئے۔ ݙیکھدے پئے وے یارو، آ کھڑی ہے گݙی ساݙی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻہوں زبردست موٹر ملی ہے تے ٻہوں مزہ آندا پیا ہے۔ سارے سفر دے وچ وی سفر چھکیندی ہے، اے منݨا پوسی، سفر کوں ایویں چھکیندی ہے جو جیندی حد کونی۔ فی الحال عصمت the time ہے، عصمت چلاوݨی ہے گݙی، جیڑھے ویلے عصمت تھکسی تاں وت اساں آسوں، وت میں ویڈیو تاں نہ بݨا سڳساں۔ خیر، تے میں آکھیا چلو دوستاں کوں جے تک میں بݨا سڳداں تاں یاراں کوں ساری بݨا کے ضرور ݙکھاواں نا۔ اچھا یارو، مزہ آندا پئے نا۔ تے جنہاں یاراں دوستاں کوں مزہ آندے، گپ شپ لڳدی پئی ہے، انہاں ساریاں دوستاں کوں تاں ریکویسٹ ہے، خاص طور ساݙے چینل کوں لائک، سبسکرائب، شیئر تے کمنٹ۔ اے ݙیکھو، بس باندھے پئے ہوں۔ چلو بھائی، وت انشاءاللہ اڳوں تے ویندے پئے ہیں، اڳوں دا سارا ماحول ݙکھینا، گپ شپ لیندے ہیں۔ انشاءاللہ اللہ دے حکم نال مزہ آسی اڄ۔ اڄ دا جیڑھا ٹور لڳدا پئے، اڄ ٻہوں مزہ آندا پئے۔ تے ساریاں دوستاں کوں وی چس آسی۔ گھن چھوڑیے خانہ؟ جی ہاں، ڄلدے پئے۔ چلو ڄلو، بسم اللہ۔ چل ڳئے خانو، بوتل موتل گھن گھدی سے یارو، جیندا دل ہے بوتل پیوݨ تے، اوکوں بوتل تاں اساں پلا ہی سڳدے ہیں۔ اتنا تاں ساݙا حق وی بݨدے۔ موسم زبردست نہیں بݨا کھڑا یار۔ ہݨ بس بارش تے تاں تھیندی پئی۔ بارش وت آوݨ لڳ ڳئی ہے یار، وت اڳوں دا ماحول ݙکھینا۔ ملتان کتنے کلومیٹر آندا پیا؟ 20 کلومیٹر۔ 20 کلومیٹر آ ڳئی ہے۔ 20 کلومیٹر ملتان رہندا پئے، 20 کلومیٹر بعد اساں ملتان خیر نال پہنچ ویسوں اللہ دے حکم نال۔ ملتان کول بعد موٹر وے۔ ملتان کول سدھا موٹر وے تے بس سدھا سکھر۔ سکھر۔ اے یارو، جیڑھی تہاکوں ݙکھیندا پیا ہم نا نہر۔ اڄ موسم ماشاءاللہ ٻہوں زبردست بݨا پئے، وت جیڑھا نا میرے کوں لڳدا ایویں جو بارش آندی ہے۔ اے ساݙا آ ڳئے ٹول پلازہ۔ ہیڈ محمد۔ اے ہیڈ محمد والا ٹول پلازے تے اساں پہنچ آئے ہیں۔ ٹول پلازے دے اتے ماشاءاللہ بھئی ماشاءاللہ۔ اڳوں ہی ݙیسو، پچھوں ݙیسو بھائی جان۔ اے کیویں؟ ݙو ݙو پاسوں ݙیسو۔ اڳلا ہی ݙیسو، پچھلا ہی ݙیسو۔ اڳے ہی ݙیسو، پچھے ݙیسو، کیا کروں؟ اساں گھندے۔ ٻیا چنڳا ودے؟ طبیعت سیا چنڳی ہے؟ اے توں سݨا۔ اے گودے the channel ہے، توں آکھ چاہنا مہربانی کر۔ میں آہدا تہاݙی مہربانی گودا، آؤ تہاکوں چاہ پلاؤ۔ اللہ پاک خوش رکھے جی نا، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ اچھا یارو، گودے کوں ݙٹھا لے، گودے کوں ملوائے وی یاراں کوں۔ انشاءاللہ سارے مزے کرویساں میں تاں، جے تک ویندا پیا نا، جے تک تاں عصمت چلاوݨی ہے گݙی، اے تک تاں جیڑھا نا، میݙے پاسوں ویڈیو ہی ویڈیو آسی تہاݙو، اللہ دے حکم نال۔ تے جیڑھے ویلے میں آساں تاں وت میں عصمت دے سر سرے ہوسن، اے تہاکوں ویڈیو بݨا کے ݙکھاوے تے بھاویں نہ ݙکھاوے، وت میں ذمہ دار نہ ہوساں اے ڳالھ۔ ݙیکھ کتنی تیز ہوا۔ ہوا وی چلدی پئی یارو، ݙیکھو اے۔ ݙیکھدے پئے وے ہوا تاں ایویں، بہرحال ایں جاہ دا نا، ویسے وی پنجاب دا موسم دے کیا ہی بات بݨی پئی ہے، اڄ ٻہوں مزہ آندا پیا ہے۔ سارے دوستاں کوں وی اڄ انجوائے کرویساں اللہ دے حکم نال۔ سارا روڈ تے سارا ماحول وی تہاکوں، حالے تاں اساں ودے ہیں تاں نا، تے حالے تاں ملتان وی نہ پہنچے۔ جس ٹائم اساں ملتان پہنچسوں، سکھر دا تاں وت ٻیا اپݨا مزہ ہے نا۔ ملتان تک تے یاراں کوں ویڈیو ایں دے وچ بݨا کے ݙکھیساں، وت اڳوں نیکسٹ ویڈیو دے وچ ݙکھیساں یاراں کوں سارا ماحول۔ انتے لوگ نا سرسبزے دے ٻہوں اندھے شیدائی ہن۔ درخت تاں مڑی کٹیندے نہیں، ساݙو تاں پٹھاݨ جیڑھے آرے چائی ودن نا، پر کرینن۔ بس ونڄا ݙے بھائی، ڄٹ آہدے 300 روپیہ ݙے میکوں ککر دا۔ وچوں ہک جھات ہے نا۔ ہاں۔ وچوں ہک جھات ہے، میکوں سنگتی ݙسیندا پیا ہئی۔ ہاں۔ کہ زمیناں تے کھڑے ہن تے ککر تے کھڳل شڳل نا۔ ہاں۔ او چھوہراں ویچ کے نا پٹھاݨ تے پیسے گھن کے ناران کاغان لڳے ڳئے۔ پچھوں او چھوہر دے پیو دا تے پٹھاݨ دا شر نہیں لڳدا۔ یار، او جلدی سݨے نے۔ حال ناران کاغان ٹپے ڳئے۔ بہرحال، ساݙا تاں جیڑھا نا ناران کاغان دا انشاءاللہ چکر لویسوں، اللہ دے حکم نال یاراں کوں۔ لیکن فی الحال ناران کاغان دا ایویں ہے جو ساݙا موڈ بݨدا ودے بھئی گݙی تے نہ ونڄوں، گݙی دے اتے، گݙی انہاں جھئیں تے نہیں ویندی جتھاں موٹر سائیکل ویندے۔ ساݙا موڈ بݨدا ودے موٹر سائیکل تے، ہیں عصمت؟ ہاں، موٹر سائیکل تے۔ موٹر سائیکل تے نا ہر جھا جیڑھے چھوٹے چھوٹے نکے نکے رستے ہن نا، ساریاں جھئیں دے اتے ویندے موٹر سائیکل۔ اتھاں تے گݙی the tension ہوندی ہے، تے اوں ٹینشن دی وجہ کول نا بھئی موٹر سائیکلاں تے ویسوں۔ تے اڄ تاں ویندے پئے کراچی، کراچی تے توڑ ملیر، ملیر ویندے پئے۔ سارا راستہ ݙکھیساں۔ جیڑھے دوست ساݙے چینل دے نال نویں جڑے ہوئے، انہاں سارے دوستاں کوں ریکویسٹ ہے، ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ مہربانی دوست، تے کرو انجوائے ساݙے نال تے لاؤ گپ شپ۔